الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی غیرت مندیں براتاں، واجہاں، نوجواناں، کماشاں و معصومیں چکاں، مرچی مئے اے پروگرام جشن ء نہ انت، چونکہ واجہ ء گو اے اللہ پاک ء شکر ء گے کہ خدا تعالی ء شکر ادا کنے کہ آئی ء مارا عزت دا، آئی ء مارا توقعات ء چہ زیادہ کامیابی دا۔ مئے محنت کم و آئی ء مدد زیادہ ء۔ آئی ء مدد، اگاں آئی ء مدد مہ بیتے، کدے بلائیں زردار، ارب پتی و کرب پتی، صوبائی حکومت و آئی ء پورا نظام، سجے ادارہ کہ ہمایانی حوالہ بیتگاں، اللہ ء مدد و اللہ ء نصرت و اللہ ء تائید مہ بیتے، ما کامیاب نہ بیتے۔ اللہ ء مدد ء گوں، اللہ ء نصرت ء گوں، اللہ ء مدد ء گوں ما کامیاب بیتے۔ آیا مئے دستانی توکا طاقت مان کو، آیا مئے دپانی توکا تاثیر مان کو، آیا مئے پادانی توکا طاقت مان کو، ہمائی اللہ ء۔ اللہ پاک ء شکر ہے، اللہ پاک ء شکر ادا کرے۔ دومی عوام ہے، ہما عوام کہ ما دھرنا ء توار جا، دھرنا ء، ما ریلی ء توار جا، ریلی ء، گوار توار جتاں، گوار اتکاں۔ کفن گورا داتاں، کفن گورا کتے۔ چک لوٹائینتاں، چک اتکاں۔ احتجاج قوم ات۔ وقتی کہ 29 تاریخ ء ما قوم ء را گو کہ پولنگ اسٹیشن ء بیا، گڑا قوم پولنگ اسٹیشن ء آئی ء ثابت کو کہ اے قوم نی زندگیں، اے قوم ایمان بایا زیرگ نہ بیت۔ ما سلام پیش کنا اورماڑہ ء عوام ء، پسنی ء عوام ء، گوادر ء عوام ء، سر ء عوام ء، کپر و نلیٹ ء عوام ء، کلانچ و دشت ء عوام ء، چبریکانی و چب کلمتی ء عوام ء، پشکان و جیونی ء عوام ء، گنز و بندری ء عوام ء، الحمدللہ، تربیلا و گرانڈانی ء عوام ء، اشاں مارا عزت دا، چوربندر ء عوام ء، اشاں مارا عزت دا، مارا محبت دا، مارا احترام دا۔ 40، 40 سال ء ہما وارڈانی سرا قبضہ ء، 29 تاریخ ء ہما وارڈ آزاد بیتا۔ چار جماعت مئے مقابلہ ء بنائینتے۔ تو کیا آواز آئے گی؟ چار جماعت الحمدللہ گوادر ء پورا خطہ ء، مئے ضلع ء چاریں جماعتانی کونسلر ء 200 ووٹ نہ گتا، صرف 700۔ چاریں جماعتانی کونسلر ء 200 ووٹ نہ گتا، حق دو تحریک ء کونسلر ء 900 ووٹ گتا۔ 1100 ووٹ۔ چاریں جماعتانی لہتیں جاگہ 200 ء، حق دو تحریک ء 1100 ء، حق دو تحریک ء 900 ء، حق دو تحریک ء 700 ء۔ اکدیں بلائیں لیڈ ما ہچ بلدیاتی الیکشن ء نہیں تا، بلکہ قومی الیکشن ء نہیں تا۔ اے الحمدللہ ہما جذبہ ہیں، انچو کہ واجہ حسین ء گو، ما یک فارمولہ قوم ء را سوج داتگا کہ ما نہ گوشے پیسہ مزیرے، گاڑی آیانی سوار پہ، پیسہ ء بزیرے، بریانی ء بورے، کیمپ ء برندے، او ووٹ کر گوشتے۔ اے فارمولہ قوم ء زو، زی من پیریشی یک گاڑی آتگے، بازیں جنینے گاڑی بیتا۔ چو برتگ پیسرا جست نہ کتگ، اوٹ داتا میں گوارا درتکگ گاڑی پدا نندے پہ لوگ برگا۔ یہ گوارا اوٹ کیا دا؟ یہ اوٹ ما کارپوسکا جگیرا گاڑی۔ ما لوگا چے آتا، گاڑی سوار کتا، یہ پہ لوگ برگا اوٹ کارپوسکا داتا۔ پدا لوگ ہی نہ برتا، ہمودا گوار ایر کتگ۔ بلے چاریں جماعت شکست منگا نیا، انگا امید سرا۔ بلے ہمیں براتا تسلیم بکنے کہ قوم، عوام، نوجوان، ما ہچ زر کسا را زر نہ داتا، بلکہ زر بھی نہ بیتا، کسا زر بھی نہ داتا، کسا دولت نہ داتا۔ قوم وت درتکا۔ قوم وتی جذبہ ءَ گوں، گوار وتی جذبہ ءَ گوں وت درتکگا انشاءاللہ۔ بلے ما قوم ءَ اکدا اعتماد مئے سرا کتا، ما شمارا یقین دہانی کنیں انشاءاللہ۔ ما وعدہ کتا کہ ما اے دعویٰ نہ کنیں کہ ما ضلع گوادر ءَ کانچا کنیں۔ ما اے وعدہ نہ کنیں کہ بینگ ءِ کور تاچینیں۔ ما اے وعدہ نہ کنیں کہ بینگ ءِ کور تاچاں۔ ما شما واسطہ جنگ کنیں انشاءاللہ۔ گوادر، گوادر سی پیک ءِ، گوادر سی پیک ءِ سرین ہٹ ءِ۔ تو سی پیک ءَ گوادر ءَ کش، گوادر ءِ روٹ ءَ کش، سی پیک ءَ تو کہ سرا در۔ گڑا سی پیک ءَ گوادر ءِ واسطہ چیا؟ ما جنگ کنیں کہ سی پیک ءِ یک حصہ، نیم حصہ، یک تہائی گوادر ءَ مارا بدے، تو نہ دے تو نہ دے۔ یک حصہ منا دے۔ چائنا ادا موجود ہے، چائنا ادا موجود ہے۔ ما چائنا گوں ما گپ جنیں کہ تو 100 کروڑ تئی آبادی ہے، تئی ملک ءِ 100 کروڑ۔ تو 100 کروڑ مردم ءِ بنیادی سہولیات حل کنگا ئے۔ تو 3 لکھ مردم ءِ بنیادی سہولیات حل کت نہ کن، منی کرا موجود ہے۔ ما اشاں گوں گپ کنیں کہ منا سولر مدے، منا پاور اسٹیشن بدے، 24 کلاک بجلی سستا بدے، سستا بدے۔ منا سولر مدے۔ ما اشاں گوں جنگ کنیں کہ گوادر پورٹ، گوادر پورٹ ءَ چہ منی علاج، تپ ءِ علاج نہ رو، انٹرنیشنل ایئرپورٹ منی تپ ءِ علاج ءَ نہ کن۔ اشانی ہمراہی ءَ من انٹرنیشنل اسپتال بھی تو باید بداتے، انٹرنیشنل ہاسپٹل بداتے۔ بلے انشاءاللہ چند ماہ بعد شمارا ایک خوشخبری رسی کہ جی ڈی اے اسپتال ما فوج ءَ چہ پکرے۔ انشاءاللہ یک مفت ادارہ یا تئی مفت علاج، مفت علاج۔ ما شما واسطہ انشاءاللہ گوادر ضلع صفائی، وارڈ سطح صفائی، مئے بلدیہ کونسلر کاکروپ بندگ روچے 230 روپی شانی تنخواہ، روچے 230۔ اے مہنگائی ہے۔ مئے گوادر ضلع صاف کنا، اشانی تنخواہ روچے 230۔ مئے برات نے کمیشن وت وارتا، وت ارب پتی کرب پتی ہم۔ انشاءاللہ منی کونسلر کمیشن نہ ورا، منی کونسلر اشانی تنخواہ بڑھائنا ہوتی ہمیں کاکروپا۔ ما جی ڈی اے گوں نندے، جی ڈی اے گوں نندے، وفاق گوں نندے، صوبائی گوں نندے، حکومت گوں نندے، وزیر و گزیراں گوں نندے کہ منا اے لوٹاں، اسپتال لوٹی، تعلیم لوٹی۔ گوں پولیس ءَ نندے، منا امن، منشیات ءَ چہ پاک معاشرہ علاقہ لوٹی، جرم ءَ چہ پاک میتگے لوٹی، اشاں گوں من نندے۔ انشاءاللہ اشاں گوں نندے، انچیں علاقہ محبت والا کہ منشیات ءَ چہ پاک، ظلم ءَ چہ پاک، جرائم ءَ چہ پاک، منی ٹاؤن چیئرمین گوادر ءَ کئے اولی لیٹر ءَ لکھی صوبائی حکومت ءَ کہ منا شراب خانہ گوادر ءَ نہ لوٹی۔ منا شراب خانہ گوادر ءَ نہ لوٹی۔ بلے ما وتی کونسلران بھی ہدایت دیاں کہ اللہ ءَ گوں ما تعلق بنائے لے۔ اللہ ءِ مدد ءَ بغیر، اللہ ءِ گوما تعلق، اللہ ءِ گوما تعلق۔ وتی صلاحیتانی سر بھروسہ مبی، وتی علم ءُ جوانی ءِ تکبر میا۔ اللہ ءِ گوما مدد۔ شپا پاد کرے، کونسلرانی واسطہ اگر ضروری بی شپا پاد بھی بیایا، اللہ ءِ کرا مدد بھی بلوٹا، خدا ءِ کرا دعا بھی بلوٹا کہ اللہ منا عہدہ یک منصب قوم ءَ دئیگ بیتا، منی مدد بکن، منی تائید ءَ بکن، منی نصرت و تائید ءَ تو بکن۔ اللہ ءِ گوما مدد کنے، اللہ مارا اکدا بلائے سازشی نشتگا، دتان سیتگنتے نشتگا۔ انشاءاللہ ما صوبائی حکومت ءَ چہ اپیل کناں کہ کونسلراناں، بلدیاتی ادارہ آناں مالی و انتظامی اختیارات بدیتا، مالی و انتظامی اختیارات بدیتا۔ اے صوبائی حکومت تیار نہ کہ اختیارات جہلا شفٹ بکن، سجیں اختیارات وتی کرا لوٹی۔ اگاں مارا تو اختیارات نہ دے، ما ایک بے صلاحیت نہ۔ انشاءاللہ ما اختیاراتاں جی ڈی اے چہ بھی گت کریں، جی پی اے چہ بھی گت کریں۔ مئے ملکیت گوادر ءِ کہ دگہ ادارے قبضہ کتا آیا ما گریں، مئے وسائل کہ دگہ ادارے قبضہ کتا ما آیا گریں۔ ما انشاءاللہ اختیارات پنڈگ کسر لوٹیں۔ ما عوام ءِ منتخب نمائندہ ایں، عوام ءِ گپا دیما بریں انشاءاللہ۔ ما چاریں مئے گپا اگاں کس زیرگا نئے، ما اگاں چاریں کہ قوم ءِ منتخب نمائندہ، ٹاؤن ءِ منتخب نمائندہانی گپا زیرگا نیا، گڑا ما چاریں وزیر اعظم گوادر ءَ کئے۔ ما چاریں قمر باجوہ گوادر ءَ کئے۔ وزیر اعلیٰ گوادر ءَ کئے، گورنر پی سی ہوٹل ءَ عیاشی ءَ کنگ ءَ کایاں، ما قوم ءَ زیراں پی سی ہوٹل ءَ رواں۔ نوجوان ءَ زیراں پی سی ہوٹل ءَ رواں۔ ماہیگیر ءَ زیراں پی سی ہوٹل ءَ رواں۔ ما چاراں چتو تو حق گوادر ءَ نہ دے۔ ما چاراں چتو گوادر ءَ حق نہ دے۔ انشاءاللہ ما شما واسطہ جنگ کریں، شما مئے سرا اعتماد کتا، مئے سرا بھروسہ کتا۔ انشاءاللہ ہما روچا کہ مئے کونسلر اختیارات زیراں، چیئرمین اختیارات زیراں، پولیس ءَ را حکم دے کہ 10 روچ ءِ توکا مئے شہر منشیات ءَ چہ پاک بہ بی۔ 10 روچ ءِ تہا یک گھنٹہ مہ بی ادا۔ منی کونسلر، چلیں کونسلر چاریں شراب خانے وت تالا جناں۔ اگاں پدا اگر گوشی ایس ایچ او کہ وترا مئے ہستے ایس ایچ او اے، من ڈولے پٹکے نے۔ آ گوشی بلکہ ادا ما صرف ایف I R کنگ ءِ واسطہ، مہلوک ءَ ایف I R کنگ۔ ما ادا صرف ایف I R بھی، منشیات مارا کار نے، ما صرف بھتہ زیریں۔ ما ادا بھتہ خوری کنیں، گڑا انشاءاللہ ادا ہما ایس ایچ او ہما قبول کنیں کہ آ مئے گوما بلکی ما 10 روچ منشیات ختم کناں۔ ہما ایس ایچ او ما انچیں افسران کاریں کہ آ مئے گوما عزم بکناں کہ ما حرام نہ وراں۔ ٹاؤن ءَ کہ ما حرام نہ وریں، رشوت نہ وریں۔ انی چونے دا گاڑیانا، ٹاؤن ءِ گاڑیانا 20 لیٹر مان کنن، بل 60 لیٹر ہے۔ تیل 20 لیٹر مانے، بل 60 لیٹر ہے، ٹاؤن نہ کٹے۔ پدا مردم دیتگا تو وقت 230 روپی دے، اے غریباں را تیل ءَ وڑ بہا نہ کن۔ ٹریکٹرانی تیل گلیا دیتگ انت، کشگ ءَ بہا کنگ ءَ انت۔ بندی ہے۔ جاڑو، جاڑو، ماہے ٹرکے جاڑو کش بیتا ادا۔ ما انشاءاللہ یک برے جاڑو کارے دسمبر تک چلائینیں۔ ما چمپ نہ بنائینیں گوادرا۔ ٹاؤن ءَ 10، 20 لکھ، 50 لکھ چمپ بنائینتگ، گوادر مردم چمپ لوٹی۔ ما چمپ نہ بنائینیں۔ انشاءاللہ بنیادی سہولیات ءَ ما بلدیہ دفتر ءَ زکات دفتر نہ کنیں۔ محکمہ ءَ تو برو ٹیلر ءَ جوڑی کو دوچ ءَ، تو برو پکنک ءَ تئی پک ءَ تیل ءَ، تو برو گوادر ءِ کوہ سرا ایک ءَ تئی تیل ءَ، ما اے ڈول نہ کنیں۔ انشاءاللہ گوادر ءِ پیسہ ءَ گوادر عوام سرا انشاءاللہ خرچ کنیں انشاءاللہ۔ منی دعوت ہے انشاءاللہ۔ ما گوادر شہر ءَ انشاءاللہ مئے نمان حق دو تحریک تن تنا وت بنائینت کناں وتی پیدل انشاءاللہ۔ اورماڑہ ءَ ما بنائیں۔ پسنی ءَ انشاءاللہ کوشش جاری ہے، آوتا بھی مئے یکے ضرورت ہے، کوشش کریں، یک کونسلر یہ ضرورت ہے۔ ڈسٹرکٹ چیئرمین آئیے بھی کوشش انشاءاللہ آخری تک کوشش کریں انشاءاللہ۔ 80 فیصد امکان ہے کہ ڈسٹرکٹ چیئرمین بھی بیارے انشاءاللہ۔ ضلع بھی بیارے۔ بلے آزاد امیدوار ہمے قد ہستا، آ بایدیں بڈتگیں جہاز ءَ سوار مباں۔ آ بڈتگیں لانچ ءَ سوار مباں۔ آ بیایا مئے کرا، بیایا مئے کرا۔ انشاءاللہ آ گوا لانچ نی بڈتا۔ منی کونسلر ہاں لگ بھگ 20، 25، 30 ہزار ووٹ گتا۔ آؤکیں 6 ماہ یا الیکشن ءَ ما وت گوشتا 60 ہزار ووٹ گرا انشاءاللہ۔ یعنی اے لانچ بڈتا، اے بڈتگیں لانچ ءَ سوار مبئے، اے بڈتگیں لانچ ءَ کس سوار مبی۔ انشاءاللہ بیائے آزاد ہمے کدا کونسلراں بیائے، ما شما ہور بئے، قوم ءِ خدمت ءَ کنیں۔ ما قوم ءِ خدمت ءَ کنیں، قوم ءَ حق ءَ دلائینیں۔ انشاءاللہ ما کائیں، ما سجیں ادارے ءَ لکھیں، ما فوج ءَ بھی لکھیں، تحریری لکھیں کہ مئے اجازت ءَ بغیر، نمائندہ ءِ اجازت ءَ بغیر شپ ءِ 2 بجا تو کسی لوگ ءَ دور نہ کنے۔ مئے اجازت ءَ، مئے موجودگی ءَ نوجوان ءَ کس ءَ لاپتہ نہ کنے، کس لاپتہ نہ بی۔ مئے کار صرف گٹر ءِ ڈکنا مئے کار نہ، گٹر ءِ ڈکنا نہ، ما قوم ءِ منتخب نمائندہ بئیں۔ انشاءاللہ قوم ءِ عزت ءِ حفاظت، قوم ءِ جان ءِ حفاظت، قوم ءِ مال ءِ حفاظت، کل وارڈ ءِ سطح ءَ سیکورٹی ءِ نظام۔ ما سنگتاں گوشتا کہ شما تحقیق کنگ ءَ، رپورٹ بنائینگ ءَ۔ کراچی ءِ سنگت آئگ ءَ اِنت، کراچی ءِ مئے سنگتاں کراچی بنائینتا، کراچی ءِ ٹیم ما لوٹائینتا کہ تو بیا، تو شما کراچی بنائینتا، منا گوادر ءَ بنائینگ ءِ نقشہ ءَ بدیتا کہ گوادر ءَ ما چطور بہ بنائینیں، گوادر ءَ چطور ترقی بدے، گوادر ءَ چطور بہترین بنائینیں۔ چہ ریسرچ کنے، تحقیق کنے کہ دنیا ءِ میونسپل کمیٹیز کہ دنیا ءَ چلگا چطور ترقی توکا۔ ادا صفائی بہ بی، ادا گٹر پچ مباں، ادا گٹر ڈھکنا پچ مباں، ادا گندگی مبی، ادا مچھر مبی، ادا وبا مباں، ادا 5 منٹ ءِ ہور ءَ مئے لوگ مہ کپاں۔ لوگانی تہا آپ ءِ ورگ ءِ آپ ءُ گٹر ءِ آپ مکس مہ بی لوگ ءَ مئے۔ ادا انسان ذلیل مہ بی، ادا پریشان مہ بی۔ انشاءاللہ اے مئے کوششاں چکا پورا باں، چکا نہ باں۔ یک وعدے کنے، یک وعدے شما گوما کنے۔ ما وتی کونسلراں چہ بھی حلف زرتا، حلف۔ ما وت آئی ذمہ داراں۔ ما 20 سالے یک کلدارے، ما قسم وراں مات شیراں کہ 20 سالے سیاست کنگا، یک کلدارے مال حرام منی دپا نشتا۔ مال حرام منی دپا نشتا۔ او ما وتی کونسلراں بھی، وتی کارکناں کہ مال حرام، ناجائز مال، قوم ءِ زر، قوم ءِ دولت، قوم ءِ چیز، مئے ذمہ دار آ مئے کارکن نہ ایں۔ ما وتی ٹاؤن چیئرمین اگاں منتخب کنیں، آئی ءَ را بھی نہ لکھیں کہ 4 سال واسطہ ٹاؤن چیئرمین ہے۔ اگاں آئی ءِ کارکردگی ءَ چہ ما مطمئن نہ ایں، آئی استعفی ءَ منتخب الپا ساری من زیراں۔ یا تو اگر یکے کارکردگی شر نہ ایں، مئے احکاماتانی سرا نہ رو، مئے ہدایتانی سرا نہ رو، قوم ءِ نمائندگی نہ کن۔ ما وتی آ ٹاؤن چیئرمین 4 سال ما ضائع کت، قوم ءَ نہ کریں کہ قوم ءِ 4 سال ضائع بہ بی۔ اولی سال ما وتی ٹاؤن چیئرمین بھی تبدیل کت کنیں۔ اولی سال بھی ما وتی ذمہ دار تبدیل کت کنیں۔ ما کار لوٹیں قوم ءَ، اور اگاں مئے کونسلراں، اگاں مئے کونسلراں دگا کو قوم ءِ گوما، اگاں مئے کونسلراں قوم ءِ گوما دھوکا کو، قوم ءِ منشا پورا نہ کو، منی گوما دھوکا کو، قوم ءَ دھوکا کو، گڑا چار جماعتی کونسلرانی انجام ءَ چہ عبرت حاصل بکن۔ آ عبرت حاصل بکن شمی۔ قوم ءَ مئے شعور داتا، اگاں من دھوکا کناں، منا بھی ووٹ مداں، مئے ساتھ بھی مداں۔ دھوکا بازے ہمراہ مبی، مکارے ہمراہ مبی، دوستے ہمراہ مبی۔ آ ہدایت الرحمن بھی شر یا کجام بھی سیاسی کارکن بھی شر، اگاں دھوکا کاں، پراڈ کاں، دروگ بندی، دھوکا داں، قوم ءَ را بھا کاں، قوم آئی ہمراہ مبی۔ قوم آئی را ووٹ مداں۔ انچو کہ واجہ حسین صاحب ءَ گو، ہمے کدا مئے عوام ہرچی مارا ووٹ داتا شر یا نہ داتا شر، اگاں مئے کرا ہرچی کہتے، ما دیتا چار جماعتی گو آئی بیج لگتا، بیج لگتا۔ اگاں مئے کرا کار واسطہ کئے، آئی ءَ گلاش بکنے، آئی ءَ کارا بکنے، مئے کونسلر آئی ءَ ہمراہ داری بکنے، آئی ءَ ساتھ بدیاں، آئی واسطہ قربانی بدیاں، آئی ءِ ہمراہ بباں، تانے آئی ءِ ہمراہ بباں، مشکلات آئی ءِ ہمراہ بباں، آئی ءَ ساتھ بدیاں۔ ہچ پردارا منی مئے کونسلر اے مگوشی تو منا ووٹ نہ داتا، تو منا ساتھ نہ داتا، تو مئے خلاف کار کتا۔ ہچ پردارا مارا گوشگی نہ، انشاءاللہ نہ گوشے۔ ٹاؤن تا انشاءاللہ یک شریں نظامے، پورے ضلع شریں نظامے کارے۔ شما گندے، گپا چہ زیادہ عملی طور شما گندے انشاءاللہ کہ ما چے کنگا ایں، چے کنگا نہ ایں انشاءاللہ۔ شمارا چہ زیادہ ما وت وتی کونسلرانی سرا ملک الموت سرا پو پیما اوشتاتگاں۔ اشانی کارکردگی مانیٹرنگ کنے، ہیلتھ، ایجوکیشن، واپڈا، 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 کسی سفید آتی ہے، ٹرانسفارمر خراب ہے، چندہ کن۔ واپڈا بھی انشاءاللہ سیدھا کریں، پبلک ہیلتھ بھی سیدھا کریں، پولیس بھی سیدھا کریں، سچی محکمہ سیدھا کرنے کی کوشش کریں۔ نیو ٹاؤن ہاؤسنگ اسکیم، اے بلدیہ بیتا برتگے مئے کرا چی۔ اے بلدیہ گوادر بیتا۔ اے گوادر بلدیہ ملکیت ہے۔ ایشی وسائل دگہ ورگا۔ انشاءاللہ اشانی آمدنی ہم دعویٰ کنیں، کیس کنیں کہ گوادر ملکیت بلدیہ گوادر حوالہ کنگ بہ بو۔ گوادر ملکیت گوادر بلدیہ بدے۔ او گوادر بلدیہ ریکارڈ بچارے گوستگیں 10 سال ہے۔ ادا چکا کچک جتگے بارے۔ کچک یکے کشتگے، 1000 کچک کے پیسہ کشتگے۔ یک کچکے بھی نہ جتگے، 1000 کچک کے پیسہ کشتگے۔ شما کار کتا تو مارا گو شما کار کتا۔ انشاءاللہ ما شما گو مئے وعدہ، شما دعا بھی بکنے، سچے قوم دعا کنے۔ ما تو گوار بھی دعا کنے۔ ساتھ بدے، تعاون بکنے۔ انشاءاللہ، انشاءاللہ شما مئے سرا کہ اعتماد کتا، شمارا مایوسیا نہ لے، شمارا مایوس نہ کنے۔ مایوس شما نہ بیت انشاءاللہ۔ یک بھروسہ ء، یک اعتماد ء، ارب پتی و کرب پتی شما شکست داتگاں، غریب آتگاں۔ سورا بابو غلام ء برات اشتاتا، برات بابو غلام ء۔ کیا شکست داتا؟ یک دکانی ء جوس پاکاں آئی ء شکست داتا، دکانداری ء۔ چاکلیٹ والا دکان ء بندگ ء چاکلیٹ، آئی ء بھی کباٹ ء نیم مالی ء نیم کالی پر ء۔ آئی ء بابو غلام ء برات شکست داتا۔ ایشی ہاں ہے۔ ہمے پیما، ہمے پیما عثمانیہ وارڈ واجہ اشرف حسین ء چک اشتاتا بیتا۔ واجہ اشرف حسین ء وت لوگ لوگ ء شتا کار کتا۔ عام نوجوان ء دکانی گوادر ء چلائے سیف اللہ۔ عام نوجوان ء ہچ الیکشن ء تجربہ ء نے، آئی ء شکست داتا۔ کجے سیف اللہ؟ میر لال بخش وارڈ، میر لال بخش وارڈ، ایم پی اے صاحب ء لوگ ء، ایم پی اے صاحب ء جند ء لوگ ہمودا ء۔ حمید حاجی صاحب لوگ لوگ ء شتا، امبل لوگ لوگ ء شتا، سچیں لوگ لوگ شتگاں کہ اے وارڈا ما بکٹیں۔ اکرم پدا ایشی پشتا کینٹینی، کینٹین ء چلائینگا انت، ایشی ء شکست داتا۔ چپ کلمتی، چپ کلمتی۔ ہاں؟ چپ کلمتی 40 سال باقاعدہ مسقط ء چہ واجہ ہمے واجہ ما ہمچی گلاش بھی کتا۔ مسقط ء چہ لوٹائینتا کہ بیا کار کن، لوگ لوگ ء برو کار کن، میتگ میتگ برو۔ یک نصیر، یک نوجوانے ء میر شیر محمد خداداد شکست داتا۔ چوربندر، چوربندر، سیٹھ، بلائیں بلائیں سرمایہ دار سیٹھ، اشتاتگا چورا، بلائیں واجہ کار فیکٹری مالکانی چوک۔ تو عام مید، عام غریب، اشانی ما شما قسم ور، اشانی چپل بچارے، اشانی تعلقی سستگیں چپل اشانا پادا ہے۔ اے دوئیں وارڈ، چوربندر دوئیں وارڈ، الحمدللہ، حق دو تحریک ء کٹتگ ء شکست داتگ۔ ماجد سہرابی تحصیل ناظم بیتا سہرا گوادر ء۔ گوادر ء تحصیل ناظم وارڈ ء اشتاتا۔ شکیل کیڑی ء شکست داتا۔ یونس مبارک، یونس مبارک عام ادا موجود ہے۔ یونس مبارک موجود ہے۔ شیخ عمر وارڈ۔ سہرابی شیخ عمر۔ یونس مبارک عام نوجوان ہے۔ بلے شاباش، ما ماجد سہرابی شکریہ ادا کناں۔ سچیں لیڈر آتکا یکے ماجد منا فون کتگی تو شکست منتگی۔ منا فون کتگی شکست منتگی، واقعی قوما مارا نظر تا۔ ما انگا بلے انگا دل ما باقی دل مانے کہ گابا فیکٹری انگا بلکہ دگہ عوام کاری۔ اے واحد الیکشن ہے۔ ما قوم چطور دیتا تبدیل ہے؟ من دو چیز دیتا کہ قوم نی تبدیل ہے۔ اے رزلٹ منا معلوم بیتا، مرچی اے پہلی رزلٹ منا معلوم بیتا۔ چطور؟ دو چیز من دیتا، دو چیز۔ 20 سال میر غفور بیٹک ء دیم ما کالیا نشتا۔ 20 سال۔ 20 سال چوشیں الیکشن، چوشیں روچے نہ بیتگ، جو مات و گوار برات لائن نہ بیتگاں۔ اے واحد الیکشن ہے۔ ما یک مردمے اودو بیٹک دیما اوشتگا نئیتا۔ یک مردمے۔ مانی یقین بیتا کہ نی دومی ہر الیکشن ء ما اودا چہ گوستگیں شتے چیرچی اشکے بریانی بو۔ چو بریانی چی کعبہ فیکٹری بریانی کاتگا۔ واحد الیکشن ءِ چکرا کعبہ فیکٹری بریانی نہ بیتا۔ واحد الیکشن۔ اے دوئیں چیزاں ما سمجھتا کہ ما الحمدللہ قوم منا ساتھ دے گا۔ قوم نی مارا ساتھ دا۔ قوم مئے گوما تعاون۔ اے دوئیں رزلٹاں اے گپ ہے کہ قوم توکا نی شعور اتکا، قوم کسی بیٹکا طواف نہ کا، کس قوم کسی کرا پنڈگ انشاءاللہ نہ لوٹی۔ آخری گپ، باندا مرچی مئے شمئے مرد آدمانی جلسہ تشکر بیتا کہ شمئے شکریہ ادا کنے، اللہ شکریہ۔ باندا سورت گراؤنڈا مات و گوارانی انشاءاللہ جلسہ ہے۔ باندا 4 بجا، باندا 4 بجا مات و گوارانی ہے۔ مات و گوارانی بھی شکریہ ادا کرے کہ آئینی گاڑی سوار بیتگا انگا خرگوش۔